میں ہاں تھل دا تسا ٹٻا، توں روہی دی جان، آپ کوں آپ سنڄاݨ۔ اساں اڄ تھل دی سیر اور وزٹ تے لیہ دے نال نواں کوٹ دے صحرا اچ ہیں اور خوبصورت مناظر توں لطف اندوز تھیندے پئے ہیں۔ رات اساں اتھائیں چاندݨی رات ݙٹھی۔ ہݨ سویل دا ہک منظر ہے، جیڑھا بڑا خوبصورت منظر۔ تے اے تھل دے ٹٻے، صحرائی لئی لاݨے، بس ایہا ہی زندگی ہے۔ انجوائے کریندے پئے ہیں۔ ٹٻے دے گیٹ دے نال ٻہہ کے تہاݙے نال مخاطب ہیں۔ خلق خلوص دے مالک ہن اے سادے لوک تھلاں دے، ریت پریت دے رکھوالے ہن سارے لوک تھلاں دے۔ ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ دی پھینگ کوں ترسن، بکھ تس تے اے کال کرے ہن سارے بھوڳ تھلاں دے۔ مہربانی، شمشاد سرائیکی کوں اجازت ݙیسو۔